گدار نازک، سید ظہور شاہ ہاشمی، در نہمی، من سلام مساپر۔ چہ ماہل ءِ پت ءِ بیگواہی ءَ سالے رند یک روچے نازک وتی لوگ ءَ نشتگ ات۔ زرک کہ آئی ءِ کوہنیں دزگوہار ات، اتک ءُ آئی ءِ کشا نشت۔ آئی ءَ وتی برات جامی ءِ ہبر آورتگ ات۔ نازک ءَ جامی ہم پہ شری زانتگ ات، ورنائیں مردے ات۔ آئی ءِ کد ءُ بالاد ہم چہ ماہل ءِ پت ءَ نزورتر نہ ات۔ انگت ہم جامی کمے جان ءَ پرتر ات۔ جامی ءِ باسک باز زنڈ اتنت ءُ زورمند۔ آئی ءَ چہ سرین ءَ برز ءِ بہر جہل ءِ بہر ءَ تیارتر ات۔ جامی ءُ ماہل ءِ پت ہم کوہنیں سنگت بوتگ انت۔ ہر دوئیناں یکیں سال ءَ سیر کتگ ات۔ بلے جامی ءَ وتی لوگی گلک ءِ سون پہ اے گپ ءَ داتنت کہ یک شپے آئی ءَ جامی جست نہ کتگ ءُ دزگوہاری ءِ سیر ءَ شتگ ات۔ چونائیگا جامی ءِ جن گلک وتی لوگواجہ ءِ ہیل ءُ عادت وت زانتگ اتاں۔ چوشی ہم شر زانتگ ات کہ اگاں جستی بکن، پہ اے دزگوہار ءِ سیر ءَ روگ ءَ نیلی، پرچا کہ جامی پہ جوانی زانت کہ اے سیر سیرے نہ انت۔ رزوائی یے کہ سیریانی لوگا بے سیرا بچک ءُ بازاری ایں۔ نی بل کہ سیر ءِ نامی پریں۔ پدا ستر ءُ پردگ ہم نیست۔ اے دیما جنین نشتگ انت ءُ چاپ ءُ ہالوش ءُ آ دیما مردینانی دیوان انت۔ اشانی میانجی ءَ کوہنیں لوگی ءِ کرزی دو برہنگیں شکہ انت۔ چہ جامی ءِ سونانی دئیگ ءَ رند جامی ءِ اشتگ واجہ گزابیک ءِ لوگ ءَ نپر بوت ءُ گوں واجہ گزابیک ءِ جنک ءَ سک ہمدل ءُ ہمراز ءُ رتک ءُ ریچ بوت۔ یک روچے آ نشتگ ءُ دان ءِ درچنگ ءَ ات ءُ آئی ءِ بانکیں دزگوہار آئی ءِ دیم ءَ نشتگ ءُ گد ءِ دوچگ ءَ ات کہ ہمے گپ ءَ کپتاں۔ بانک ءَ جست کت، گلک، راستیں گپ ءَ بجن کہ جامی ءَ تئی سون پرچا داتاں؟ بانک، کجام گپ ءَ بجناں؟ من وتی دزگوہار ءِ سیر ءَ شتاں، پدا کہ اتکاں گوشتی کہ بے کہ منی جست ءَ پرچا شتگ ئے؟ من گوشت تو ادا نہ بیتگ ئے، بلے منی گپی ہچ گوش نہ داشت ءُ چست کت ءُ منی سئیں گڈگی داتنت ءُ چہ لوگ ءَ دری کت۔ ہا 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 ہا۔ بانک ءَ وتی ربودگ ءِ پد ءَ کہکولے جت ءُ گوشت، کمبہت ترا برابر گڑا سئے گڈگی داتہ؟ اناں بانک، تو مارا کلاگ مگر، یک پاولی ءُ دو ہشتانائی بیتگاں۔ تئی جہاز ءِ گد ءُ پچ۔ ہدا سلامت کنات تئی واجہیں پت ءَ کہ منی جہاز ءُ گد ءُ پچ درستی پچ گپت ءُ من ءَ داتنت۔ انگت ہم وتی لوگ ءَ اش انت کہ پہ خدمتکاری ءَ ہم داشتگی۔ شر انت، گلک ترا چوشی نہ گوشتگ کہ ترا پرچا سیر ءَ روگ ءَ نہ اشتگی؟ اناں بانک، بلے مردینانی کار انت کہ جنینانی سرا شک کننت، وت چہ سرشپ ءَ دانکہ بانگواہ ءَ باریں کجام چنڈانی بگلاں وپسنت ءُ انگت وتی پارسائی ءَ لوٹاں۔ بانک ترا گوشاں، اے مردین انچیں شومیں ٹکے کہ اگاں جن ءِ جیگ بند چو ماہو ءَ پاک بہ بی، آئی ءِ سرا گیشتر شک کن۔ بلے چہ روچے کہ جن داردستی ءَ زیری، مرد چو ترونگل ءَ بیت ءُ چہ جن ءِ نیمگ ءَ ایمن بی۔ چو چتور گلک؟ بانک ءَ پہ حیرانی گوشت ءُ گدی چہ کونڈ ءَ ایر کت ءُ دلگوشی گوں گلک ءَ کت۔ بچار بانک، اگاں جنین بدکار نہ انت، آئی ءَ مرد ءِ شکوئیں گپ سک توراں ءُ گوں مرد ءَ یک ءُ دوئی ہم کن ءُ مرد گوشی کہ جن چہ بہیائی ءَ دپ ءَ پچ کن۔ رند ءَ جنین چاری کہ آ کنگ ءُ نہ کنگ ءَ دز انت، گڑا پرچا دز مہ بی؟ پدا مرد ءِ کار ءَ ہم زانت کہ ہر شپ چوک انت۔ نی کہ جن بے راہاں کپی، گڑا مرد ءِ تژن و شگان و بد و بل آئی ءَ نہ تورنت و پہ بے تواری اشکنتش۔ مرد ءِ دل ءَ نی جن ہانوادگ و پارسائیں کہ گوں آئی ءَ ہمجوابی و دپکشی نہ کن۔ گڑا تو ہم انچوش بکتیں شوم، بانک ءَ پہ دوستناکیں زہری ءَ گوشت۔ بانک، جامی اے رنگیں مردے نہ انت۔ آئی ءَ چشیں شک و شبہ نہ بیتہ، بلے یک دئوتی ءَ زاناں ایشی ءِ گوشاں جتہ۔ پرچا کہ رندا ما سہی بیتگاں کہ ہمے دزگوہار ءِ کہ سیر بیتہ، ایشی ءِ مستریں گوہار شر جامی ءِ رندا کپتگ کہ بگیپتی، بلے جامی ءَ نہ منتہ۔ و آئی ءَ ہم سوگند وارتہ و گوشتہ کہ دگہ جن گوں تو اگاں سالے بجنت گڑا من چاراں باریں۔ اے گپ ءَ سوچ، نی بیا کہ کارے منی سرا کپتہ۔ بانک ءَ پہ رازداری گوشت۔ چہ کارے بانک؟ کار و ما گریبانی سرا کپاں۔ گلک ءَ پہ حیرانی گوشت، منی سیادی ءِ سیر ایں۔ گڑا؟ بلے تو زانئے کہ مئے اے سیاد ءِ کار چیاں؟ کجام سیاد بانک؟ ہمے شہری۔ او بیزار، بیزار و بریک، ایشی ءَ شمئے نام بنام کتہ۔ اے سیاہ رو و الم شہر ایں۔ راستیں، بلے منی پت پہ ایشی ءِ نام ءَ ہچ نہ منی۔ تئی پت زاناں کجام چنڈ ءِ نام ءَ پہ بدی منی کہ اے درست آئی ءِ گٹانی گشاداں۔ چوش من زاناں، بلے اشاں منا ہم لوٹتہ۔ گڑا تو روئے بانک؟ اچے من نہ رواں۔ منی مات اش ہم لوٹتہ۔ مات ہم گوشی کہ آئی ءِ بدلا من برواں۔ پت پہ سر و چم وشیں، بلے ہمے شومیں مردے کہ مئے سرا پور و اگربیں۔ اناں بانک، پور و اگرب تئی دژمنانی سرا بات۔ بلے گلک، ترا ہبرے بگوشاں، منا اے بہیائیں مرد داشت نہ کن۔ ایشی ءِ بستار چی ایں؟ چشیں 10 مرد سریگ لمبا بندان و کئورا ہما دست باں۔ بچار بانک، چو کہ ما گریباں وتا بازاری مہ کنیت۔ مترس گلک، زر لہتے مردما بہیا کن۔ اے منی مرد ہم چمشاں یکے۔ شمئے گریبانی راہے دگہ۔ تئی مردا ترا یلہ دات، بلے آ وت کسی محتاج و چمدار نہ انت۔ وتی جانی کشتگ و چار پیسہی جم کتگ و سیری کتگ۔ بلے اے منی مردا وتی گہار پہ وتی سیر ءِ دیما چو کہ وتی جند ءِ پیمیں بہیائیں مرداں داتنت۔ پدا پہ سیرا ایشی ءَ سیاہیں گازے نہ بیتہ۔ ایشی ءِ گد ہم منی پتا داتگ انت۔ چشیں بے لجیں مردم سک بہیائے بی۔ آئی ءِ بستار چی انت کہ منا مئیلی؟ من ترا گوشان و وت گندے کہ چتور منا اے داشت کن۔ چہ اے گپ و تراناں سئے چار روچ ءَ رند، چہ شام ءَ رند، گلک ہیران و منجلاں شودگا ات کہ آئی ءِ گوشاں وتی بانکیں دزگوہار ءِ مرد ءِ جاکانی توار آتک۔ وتی دستی داشتنت کہ پہ شری آیانی گپاں اشکت بکن۔ من ترا شش رندیں کہ جست کنگایاں کہ تو چو بانوری سمبہتگے پہ کجا روگا؟ من ترا چی بگوشاں؟ تو وا بنگ وارتگ و چو مست ئے، گوں تو کئے گپ جت کن؟ من اگاں بنگ وارتگ کہ شراب، بلے من ترا جست کناں کہ تو کجا سر گپتگ ئے؟ سیرا رواں، دگہ کجا؟ ہاں، ہمے کہبگ ءِ لوگا، ہمے داؤد ءِ سیرا، ہمے بہیا ءِ لوگا۔ ہوش بئے، وتی دپا بدار و چد و گیشتر زاہ و زکت مکن۔ تو ہما جاگہ رستگ ئے کہ گوں ما ہم جوابی کن ئے؟ اناں واجہ، ما آ جاگہ نہ رستگاں، بلے تو کمے وتا بچار و منا بچار۔ بس کن، دپا پروشان ات۔ اے ابا تو نہ ئے، اے ہمے بنگ انت کہ تئی سرا اتکگاں۔ دگہ تئی دل زانت کہ تو کجا مرد ئے۔ بس کن، ترا گوشاں کہ بس کن و کش گداں۔ اگاں تو پاداں دو بکن ئے، بچار من گوں تو کجام راہ ءَ رواں۔ او سدکا، مرچی مزنیں گپ جن ئے، زاناں امیتے رستہ، بلے انگت ترا گوشاں کہ تو وتی راہ ءَ و من وتی راہ ءَ۔ ہر کس وتی بودناک و نابودیا وت شرتر زانت۔ من چو کہ تو محتاج و چمدارے نیاں کہ چماں ایر میناں و تئی ہر گپیا بہ مناں۔ بلے چم کور انت تئی کہ بہیائی ءِ نگنا ورگا ئے۔ بلے اگاں اے جریدگین انت، چہ دپا بکپنت، دپ ات ماں ہاکاں سک بی، ملک ءَ ایرو بئے۔ من اش انت کہ پہ سیرا شتہ، چاراں باریں تو چون منا داشت کنئے۔ چہ بانک ءِ درآیگا رند آئی ءِ مرد در اتک و وتی گہارا تواری پر کت، او مہتاپ، او مہتاپ، شما کجا گرک ات؟ چے ہبرے کہ تو ملک سرا زرتہ؟ من گوشاں شما ہم سیرا روگا ات؟ ما بے تئی جستا زاناں کدی شتگیں؟ واجکار نشت و چو جنوزامیں جنینا بور بور گریوگا لگت و گوشتی، مردم راست گوشنت کہ من بہیائی آں، چم جہلی آں، اگاں نہ منا منی جنا اے رنگا سیاہ رو و رزوا نہ کتگ ات، منی گپی پہ بوچے حساب نہ کتنت۔ چی بکناں؟ من چی بکناں؟ کجا برواں؟ نی من زاناں کہ، ہاں، پٹے منا، من۔ باریں ترا چون انت کہ تو چو جنینا گریوگا ئے؟ شر انت، شما ہم توری برویت۔ من کسی مستر نیاں، من کسا داشت نہ کناں۔ ترا چون انت؟ ما پرچا برویں؟ ما ہچبر نہ رویں۔ بس شاباش، مرویت۔ اے داؤد ءِ سیرا، اے بہیا ءِ سیرا، اے شر، نی بس انت، نہ لوٹیت انچو گریوگ و پٹگ و زاہ و زکت۔ تو گوشئے نہ لوٹی انچو ہبر؟ آئیں کہ شمئے ٹلیں نشارا وتا سمبہینت و شت۔ من داشت نہ کو، منا رزوائی کو، من نزاناں من چی بکناں، چی بکناں؟ نی تو انچو مگرے، مارا بدنام مکن، نشار ءِ بدنامی مئے وتیگیں، شریں کہ کارے نہ بیتیں، نی کہ بیتہ چی کنگ بی؟ ما وتا چہ وتیگاں گاریں۔ گلک ءَ زیت زیت ءَ وتی ہیران ششت انت، پرچا کہ آئی ءَ ہم سیرا روگی ات۔ نازک یکبرے بہ و بکڑ بوت کہ زرک ءَ چی جواب بداں۔ زرک ہم نازک ءِ کوہنیں دزگواری ات۔ چہ نازک ءَ سند ءَ مستر ات۔ پیسرا اشانی لوگ ہم کر پہ کر بوتگاں۔ چہ نازک ءِ مات ءِ مرگ ءَ رند زرک ءَ نازک چو کہ کستریں گہار ءَ پہ لاڑکی رودینتگ۔ زر و ملکت نازک ءِ پت ءَ بوتگ۔ آئی ءَ زرک ءِ چارگ ہم کتگ و چہ زرک ءِ ہیل و عادتاں ہم زانتکار بوتگ و پہ نازک ءِ باروا ہم ہر رنگ ءَ دلجم بوتگ۔ چہ نازک ءِ بے تواری ءَ زرک ءَ شک بوت کہ بلکیں دگہ کسے ءَ ہبر آورتگ، پمشکا گوشتی، ماہل مات، تو کسان نہ ئے، چکی ءِ مات ئے و من ہم درآمدے نیاں۔ تئی مستریں گہار ءِ بدل بیتگاں، بلکیں باز برا وتا پہ تو یک ماتے زانتہ۔ چہ من وتی ہچ چیز چیر مدئے و تو منا ہر جوابے کہ بدئے، من چہ تو گلگدار نہ باں۔ پرچا کہ من ترا پہ شری زاناں، لج مکن، من و تو دو پہ دوئیں، اگاں دگہ کسے ءَ ہبر آورتہ و تو منتگ، ہم منا بگوش کہ منا قول انت کہ چو کہ اولی رندا یک برے ترا وت پدا بانور کناں۔ گوں زرک ءِ اے گپاں نازک ہما گوستگیں کسانی ءِ ترانگ ءَ کپت کہ زرک ءَ چتور چو کہ چکیگ ءَ رودینتگ و چو گہار ءَ ساٹتگ ات۔ نازک ءَ اناگہ یک بارگی وتا زرک ءِ کٹ ءَ دور دات و ہیکارگ ءَ لگت و گوں ارسگیریں توارے ءَ گوشان ات، زرک، زرک، منی گہار، منی گہار، منی مات ءِ بدل۔ بس کن، بس کن نازک، ترا چون انت؟ اماں تئی چک دلاپ بی، بچار کہ لنٹ کنگا انت۔ زرک ءَ گوں ارسگیریں گالوار ءَ گوشت و نازک ءِ سر و دیمی چک اتنت و ماہلی زرت و وتی کٹ ءَ نادینت۔